ويهڻ نٿا ڏين. هتي مان ويهان پيو واهه صاحب پنجاباڻي هتان اٿ ڇوڙي توهان جي پيء جي آ توهان جي هاسپيٽل ڪتو چڪل ۽ ڀروائون دلال اٿ منهنجا قاتل سنڌ عوام جا دشمن بي غيرت ڪا شيء نٿي ملي اندر ڪو ته الائي ڪيترا هتي روز مظلوم معصوم ايترا پلن جهڙا يار من ڪو ڳالهائڻ لاء من 14 برس 14 برس برس. منهنجي مٺڙي ڌيء بري منهنجي گلزا فاطمه مان ڪاٿئون آهيان هاڻي ڪاٿئون آهيان هاڻي مان ڪٿي معنيٰ صبح کان ڪنهن معنيٰ ورجايو ناهي ته ڀائي ته هلون ڪو پيشنٽ ڏسون مان ڀڄي ڀڄي هڪ هڪ کي علاج سيڪوٽن وارن کي ٻانهون ٻڌيون ته اندر ڇڏڻ لاء تڏهن ٿا ڇڏين اندر تڏهن ٿا ڇڏين ته مان وري ڏسان ته مس پويون ڪڍ ٿا لڳا اچن بابا ٻاهر نڪرو نرسيون ٿيون اچن پيشنٽ کي ڏسڻ ڪمري ۾ معنيٰ هڪڙو ماڻهو بيٺو آهي الله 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 مسلا هيئن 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 پري کان چي پري تون الائي ڇو بيٺو آهين ٻاهر نڪر ڪاڏي سيڪوٽي وار ڪونهي ڪڍ ٻاهر نه ته معنيٰ ان کي ٻار کي ڏسڻ لاء راضي نه آهن معنيٰ جيستائين اهو معنيٰ نڪرو ٻاهر ڀئي اهو گيٽ تائين ڪڍ ٿا لڳا اچن نڪرو ٻاهر هاڻي به ڪيترائي رڙندا روئندا ٿا وتن معنيٰ پريشان لڳا پيا آهن ڪل ٻاهر ڀريا پيا آهن خدا واهي چوندا وڃ هڪڙو ته.